बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलाम वालेकुम ग्वादर सिटी न्यूज़ अमराइया माना शरीफ इब्राहिम शुमाई वादी शार गए ग्वादर सिटी न्यूज़ ग्वादर सिटी न्यूज़ आज चूँकि शुमारा मालूम है कि ग्वादर तहा क्लाइमेट चेंज एक मदनी इशू है क्लाइमेट चेंज हवाले माँ अगर शुमारा बोशे के चूँकि ग्वादर तहा मग दें कि और बेगाया हौरानी अस्ते शिद्दत ज़्यादा से ज़्यादा बेगाया ग्वादर तो का कुजा भी वादा के और के अतका आइए मिसाल में ये वड़ा गंदगा के वादे के लोगन तहा के आपा के कशब थे तो मैं गंदे के हमारे चम्मक वड़ा आप दोबारा रास्ते दराए गए और ज़्यादातर इलाका मुतासर है शादूबंद भी मुल्लाबंद भी और कॉलोनी है TTC कॉलोनी है या के मताना वाड़ा बेचारे इदा आपे अस्ते ज़्यादातर चम्मक दरत के गम मकसद है कि ज़मीन चेहरा आप अमीचो बाजें ये हालांकि क्लाइमेट चेंज पेसरा हम बीतते गम भले मैं दिते के इसी वड़े अवेयरनेस कसन देग न बीता और ये वादी मेगुमा से मौजूद हैं क्लाइमेट चेंज एक्सपर्ट और जियोलॉजिस्ट सर पजीर अहमद के माँ ये वाले मजीद जुस्कन है सजन सही सर मात्रा ग्वादर सिटी न्यूज़ है प्रोग्राम तहा मात्रा वशत करें के तो वादा वाद कश तो को बाहर जोर मात्रा दोस्तों पेश अवली सवाल ये करेंगे लोटे के चीज़ें साले के कौमी व बैनल अक़वामी न्यूज़ चैनल यक पैमा माँ इश कनगाएं क्लाइमेट चेंज आया ये क्लाइमेट चेंज चाहिए ये बड़े अमल पेशराम ज़मीन सर अभी तक मैनवार वजह शरीफ साहब के तो हमारा मौका था और जी बिल्कुल ये बड़े अमल के हस्ते पेशरा हम बिता ज़मीन सरा भले चूँकि पेशरा इंसानी आबादी चु नबिता तो आई असरात आवर ज़ाहिर नबिता और क्लाइमेट चेंज जैसे कि मौसमियत तहा तब्दीली के आएगी ना या मिसाल तौर पर 30 साल में बिजीरें 30 साल तो काम है कि मौसम के वतमोच मौसम तहा के चेंजेस का आया मिसाल 10 साल देगवड़ बीता 10 साल तेज़तर बीता गर्म गेशतर बीता ये 30 साल तो का अमा के एनोमलीज अमाया कशा अमाया माँ जुबान वशे क्लाइमेट चेंज आई तो का और बेबा या आई तो का टेम्परेचर गर्म गेशतर भी आइए देखें अच्छे असरात साइक्लोन बेबा मैं रीजन है स्पेशली इधरों क्लाइमेट चेंज तो का देखिए एक सवाल बता रही मर्चा इंसान पर्चा जो तक सुरा मर्चा क्लाइमेट चेंज असर बाद शिद्दत को आए गया तीसरा अमाकार के मिसाल 6 लाख साल 20 लाख साल 10 लाख साल हज़ारन साल तो का बीतता मर्चा आके अस्ते दायन तो का डेकेड्स तो का बह गए इसी इंटेंसिटी तो का बास तेज़ियत का और दूमी पदम आमा का पकना कि मर्चा अस्ते आबादी इंसान मिसाल तौर पर मन तो आ जाएगा गप करेंगे आ जाएगा 12,500 या 12,000 साल पैसा त्या भी बीतता और कस से दा इंसान ये वजूद न बीतता आप हम ये लाख ए जा गया और तो अब दा इंचु असर न बीतता मर्चा इंसान आबादी दुनिया तक गेशतर बीतता नी आबादी के गेशतर बीतता नी यक मीटर सी लेवल राइज बलाएँ मानेदारी नी अमी वास्ता के अस्ते मर्चा ये चीज़ इसी शिद्दत गेशतर हैं देखिए चीज़ें भी मैं कहते हैं कि डिस्ट्रिक्ट ग्वादरा आसकर ग्वादर था मैं कहते हैं कि क्लाइमेट चेंज है असर ज़्यादा से ज़्यादा बेगे आए ये सबब छी हैं भले इसी वजह से कि डिस्ट्रिक्ट ग्वादर पूरे डिस्ट्रिक्ट वर्नेबल हैं क्योंकि माँ चाह रहे हैं कि दा और पैटर्न के हस्ता 7 मिलीमीटर और एवरेज के हस्ते 7 मिलीमीटर कम तरें और भी अमी एवरेज रहोगे ये साल यद है उसी अबे दस्ते इदा पदा कसान के और भी मचा रहे चूँकि मैं नॉर्थ था के कुआँ कसान और भी फ्लश फ्लड जनरेट करना मैं टोपोग्राफी हूँ और जियोलॉजी भी आई सपोर्ट करना अमी वास्ते क्लाइमेट चेंज हवाला ग्वादर बाज वर्नेबल हैं आई था रिजिलियंस फैक्टर बाज नजूर हैं और देखिए चीज़ें भी हम हमेशा कहते हैं कि सी लेवल राइस आया ये सी लेवल राइस छी ये ग्वादर सरा छी असर छी दौर दे गए भले सी लेवल राइज है ग्वादर ता सी लेवल राइज देखेंगे दुनिया ता त्याब के हस्ता दरिया त्याब के हस्ता तेज़ी में देमा आएगा और दुनिया हर जगह ऐसी है कि सी वती टेम्परेचर ज़्यादा बह गए और दूमी से कि हमें कि ग्लेशियर हस्ता हस्ते यानी मेल्टिंग या यानी आप बेगा चाहिए ये आप वॉल्यूम के हस्ते त्याब तेज़ी में देमा आएंगे मसलन 2014 वगैरह तक 2024 दुनिया में उसी एवरेज के सी लेवल राइज बीतता 4.8 बीतता भले मैं कह सी लेवल राइज रेट दुनिया एवरेज अच्छे मैं कह रिलेटिव सी लेवल राइज रेट दुनिया एवरेज अच्छे 5 टाइम बल्कि गेशतर
تیز ترین یہ وجہ چیزیں ورنیبل فیکٹر ہیں چیزیں میں تیاب ہیں اور چیزیں ہستیں انچو کے ناسا گچھی انچو کے نوا یا یو ایس جی ایس ہستیں یہ سی لیول سر کار کرنا یہ گوشا کہ میں نیما اسپیشلی یہ جا کے چوربندریں سرادیں چوربندریں تاکہ یہ ان بٹوین پشکان و جیمنی یہ جاگے انگا سی لیول رائز فیکٹر چا دنیا انگا تیز طرح 5 to 10 ٹائم گیشتر آئی تو کمیں گوادر بھی آئے گی سور بھی آئے گی پشکان آئے گی گنز بھی کم بیش آئے گی مطلب چون یہ جرنلی سی لیول رائز میں کرا دنیا چی بزن تیز تریں آئی اثرات میں کرا ایور دیما آئے گا کہ ماں وقت گندگی کہ تیاب دیما آئے گی زمین تو کا اور تیاب آپ دیما آئے گی زمین تا آئے گی سی واٹر انٹروجن گوشن تی آئی چی بین کہ واٹر لیول سجے شارہ بورز بیان ہے واٹر لیول کے بورز بھی ہمیں جالیں جاگا استا چونیں گوادر سٹی آپشن لو ایلیویٹڈ کوسٹل زون اما کہ جالیں جاگا استا آؤدا ہی آپ در آئے گی اور یہ بغیر ملا بندہ بغیر تاکہ فقیر کالونیاں درستیں جاگے سینٹر اسپیشلی سینٹر شہر تہا درمیانہ گیشتر شیاسات استا پچا کنجسٹڈ ہیں اور لو لائنگ ایریا ہیں گوادر چونکہ ماں چارتا میں اسٹڈی کو تا 90 to 95% ایریا 95% ایریا کے ہستے ہیں یا وہ تیاب یا وہ 10 میٹر یا 10 میٹر جال ہیں تو شن لو ایلیویٹڈ کوسٹل زون کچھ تو یکی پتہ یہ کہ آپ کے دیم آئے گی ماں گندگی ٹانکی طرح کا ماں گندگی آئیے لینڈ ڈیگریڈیشن بزن زمین نواد بند گئیں ماں گندگی کے ہستے نوکیں ویٹ لینڈ شاید تو کہے گا نوکیں ویٹ لینڈ اما درچکاں کے ہستے میں درچکاں مثال طور پر مکرانی چش بی بی شریش بی بی کنر بی بی ببور بی بی اشاں کے ہستے ریفلیس کن گا اور نوکیں درچکا آئے گا نوکیں درچکا اوشاں میں انگریزی اوشن تھی آرینڈو ڈونیکس یا کاش بلوچی اوشن تھی یہ نوکیں درچ کے آئے گا یہ یک نوکیں اشانی یک نوکیں سگنیفی مطلب ٹریڈیشنل ویلیوز کے درچ کرنی ہستے ہیں اگار بیگیں اشانی آوڑیں سگنیفیکنس نیست ہیں اچھا تو میں یہ گوئی دار گوش کہ کلائمیٹ چینج ہے سبب گوادر سٹی چچو خطرہ ہے تو کہیں گوادر سٹی اور کلائمیٹ چینج اثر سی لیول رائز شکل بھی یا کہ ماں چاریں کہ گونڈے اور بھی مثال چون کہ آپ راہوں بنداں یا کہ ڈرینیج پیٹرن الٹر بیتے گا یہ قطرہ معدہ چے بزانے کہ میں کہہ رہا اور بھی گونڈے اور بھی 8-10 ملی میٹر شار بکی شار بڈی اور دومی نیو مچاریں کہ ہستے گونڈے اور بھی معلوم کے قریبی کہ صوبہ آپا کش بیگے پدا یہ زمین چے آپ ہستے یہ چو سیے گما تیاب گما کنیکٹ ہیں تیاب کے پشتہ رہو یا آپ پشتر بھی تیاب دیما کہ یا آپ لوگن تو کا درک ہے اور جوارا اسپیشلی شی اثر گیشتر بھی اور بلّہ ہوں شی اثر بعد بل جوار انگے گیشتر بھی تو گوادر چیزیں فیکٹر راستہ ہمارا سمجھے گیا کہ گوادر بعض ورنیبل کن گا یا کہ قدرتی سائنی متیاب ہیں جیولوجی یہ ریک کے ہستے پورس پرمیبل بزن اتو کا آپا غزگا کے لیے آپا داری اور دیکھ کے ہستے میں سی لیول رائزن چپیسرا گو اور دیکھے فیکٹری ہستے انسان ایشیں کہ یہ جا گونڈے پٹی ایشی تا ہستے امنچو آپ کشک بھی امنچو آپ زمین چیرہ ماں کنک بھی اور ماں ایچی سرپا دیں کہ میں کہہ رہا آوڑے کمپرینسیو سیوریج سسٹم نیست یا میں کوانے چاہتا یا سپٹک ٹینک کا میں چاہتن سر ہستے ماں آپ کے ڈیمہ چین کے زیریں ہمشہ پر زمین چیرہ را دیں تو یہ جگہ اسی اثر تیزی میں سی لیول رائز اثر آئے گا پر میں ٹوپوگرافیوں مطلب ریگولر ہیں کیٹن سر لوگ بس دانچ جاگے بورز دانچ جاگے سک باز جالاں مثلا میں چاہ رہے ہیں کوبنواڑ بورز ہیں کوبنواڑ جال ٹوباگ واڑا چاہ رہے ہیں جالیں امی واڑ زورشاہ اشمی واڑ جالیں امی واڑ مکائیں کولگری واڑا اور پتہ پادل چوکا چاہ رہے ہیں مشہور ہیں پادل چوک یسنی سک جالیں کولگری واڑا توشے اوشتے آتے توشے کے مالسلام اٹھ لیں اولی منزلہ اوشتے آتے گا تو یہ درسیں فیکٹر اور باں گوادر سٹیا سک باز ورنیبل کنا اوشی پلاننگ اشی حساب کتابوں امی حسابہ بیگ لوٹی اور دیکھی چیزیں بھی میں کہتے ہیں کہ اچھو آپ پیسرے گے زمان کا کیا اور ہی بیتا اور آ کے گورتا تھوڑا آ جاگے آپ خشک بیتا کرتے تھے میں انی گندگی ہے کہ امیچو کے آؤ کے وقت کے اور بیگا ہے میں گندے کہ لوگان تا بیما یا کچھ یہ آپ اسے ختم بے کے نامہ رہتا ہے اسی سبب چاہیے اسی وجہ سبب اسی کہ اسی میں شارے تا کے تو کے حصہ کہتے ہیں سینٹر پارٹ کہتے ہیں شارے آؤدہ میں ڈرینیج پیٹرن ریچارج شارے کہتے ہیں ماں زبان اوشیں ہائیڈرولک گریڈینٹ الٹر بیتا اسی مطلب اسی شارے ہمیں کہ تو کہتے ہیں آؤدہ آپ لیول سخت باز برزات کا
और माँ अन्नी रिसर्चों करने के मैं चाहता हूँ शारे कशा के मैं सोचती आप जा लें मिसाल यासिन मस्जिद पे भी मामदी मस्जिद पे भी कलंदरी पे भी ये पूरे पट्टी के तहत आप 11 फुट 10 फुट 14 फुट 16 फुट अमी साबर हो गए भले मान चुके तयाब तो ग्वादर तहा कहाँ है तहा के हंसते आप एकदम बुरसते रहें कंपेरेटिवली बाल बुरसते हैं आउदा का मिसाल तौर पर आउदा दा 11 फुट हैं दा मकान 5 फुट हैं तो इसी मतलब इसी कि तई अमा के मैं हाइड्रोलिक ग्रेडियंट भी आप अमा के ग्रेडियंट है नेचुरल ग्रेडियंट हैं आप जो जाला कपी आप राना देगी त्याबा में तो कैसा मिचो किता नी आ नरोगे आवट के पीसरा शुता इशिया ग्राउंड वाटर के अस्ते मॉडिफिकेशन गुशा आई के हाइड्रोलिक ग्रेडियंट मॉडिफिकेशन गुशन थे द नी इशिया इनवर्स हाइड्रोलिक ग्रेडियंट तो मैं ज़ुबान उशा तो कैसे अस्ते आप सक बाज हैं और इंचो कशक सरा माँ कनक सरा तो आवड नहीं पीसरा बित्ता अमी वास्ता पीसरा वाइवड बित्ता अंचो के मस्तरे उशा उशी पल बित्ता आप शुता पल्लंता आप शुता जाला आप जिंदगार बित्ता दो रोज एक रोज तो जालता अन्नी चूने अन्नी जमीन चेरे आप हमचो बोल दें आप नए लगी अच्छा तो हमारा गोश्त करने के फरवरी 2024 के आओ रत का इशिया ग्वादर तहा चिच्चो असर दौड़ दाता असरात पीसरा मनी साहब बित्ता बोले पीसरा चो जाहिर न बित्ता ये शिया एक इंचो और रंदे द्रीन नामा गेंदे अंगोड़ा इशिया हमें वर्ड मैं अमा के क्लाइमेट चेंज या सी लेवल राइज इम्पैक्ट हस्ता ज़ाहिर को था माँ वा स्टडी करके मैं या बुढ़ता पीसी सा यार माँ आयशन लेबॉर्ट्री को था लेबॉर्ट्री चरण माँ में जानता कि उसने ये आपनता सेवरेज माने त्याबे आप माने आवरे वती चीम माने पदा माँ ये चीज़ चाहता कि उसने अमिंचो सदा चिकित्से टांकी अस्ते तरक्ता और इसे चाबे मनियला 5 चे बगैर था कि 20 फैमिली के हस्ते माइग्रेट को था मुख्तलिफ एरिया टी सी कॉलोनी भी इवन जऊर शाह मॉडल स्कूल दीन भी सेंटर सब भी सोरा वार्ड भी तो मर्दमती जागा यलदा तक दूमी जागा शुतगा अंचु तक सर बीतगा और बाज़े मर्द में और लोग सकबाज कपता लोग अमूदा सकबाज कपता अमूदा के ज़मीन चिराब लेवल दुरसा गिश्तर बोर्जा बीतता तो इशिया शहर हमें के क्लाइमेट चेंज इम्पैक्ट असना ये 2000 फरवरी 2020 हफ्ते 2024 यावरा 20 तारीख के इसे सज्जे चीज़ पदरेज को ज़ाहिर को और इसे ये भी हमारा मैसेज देता है कि शहर मतलब बाज वर्नेबल है अच्छा तो हमारा वो सी वाटर इंट्रूजन बेजा के त्याग आप देमा आएगा सारा रिसर्च को तक ए बारवा हमारा कमो सरपदी बदे इसी इसी के माँ मुख्तलिफ जगह चारतगा मुख्तलिफ फैक्टर जोरतगा एनालाइज कोतगा मिसाल मत चारता त्याब दब के बित्ता आउदा में चारता त्याब इंचो असर नहीं बल त्याब जाले एरिया इश्तुका में जोरतगा हर जगह जाल बित्ता आउदा असर बित्ता हर जगह जाल के बित्ता शारतुक आउदा चारता त्याब असर गेश्ते हैं वो हर जगह सकबाज आप कश्ता आउदा भी में चारता त्याब तेजी में आएगी और इसी एक में अभी दगे लाते फैक्टर भी तक मिसाल तौर पर जाले जागें चैबीत मैं चाहता कि दगे अंचे बुर्जें जागें आउदा त्याबे सरावट नीसते और जालें जागें सर गेश्ते रहें और इसी अलावा मैं ये चीज़ों चाहता कि टाइड बिना बिल्लो आलाड़े असर त्याब सर चूँ कपी मैं चाहता मटे बिल के बित्ता आप में सूरतर बित्ता आलाड़ के लो टाइड या आलाड़ के बित्ता आपके मैसने सूरी कमतर बित्ता तो मैं ग्राउंड वाटर के हस्ते डायरेक्टली त्याबे को कनेक्ट हैं अच्छा मात्र ये जो अभी हम करें कि शारे वाटर टेबल अब परचा बुर्जाएगा मानचो तीसरा वजह को गपजा शारे वाटर टेबल बुनियादी वजह से कि सी लेवल राइज हैं आइए गुम हस्ते तई वती शारे हस्ते जियोग्राफी हैं सैनी में त्याबाएँ गोंडे पट्टी है मिनिमम लेस देन 1 किलोमीटर हस्ते वेटते मैक्सिमम में 4.5 किलोमीटर वेटते हैं और तो का मशीन इन बिटवीन एवरेज वेक्शन 2.8 भी या 2.9 साय में भी 6 किलोमीटर भी तो मैं पोजीशन बाज वर्नेबल है जियोग्राफी वाला जियोलॉजी पता मैं रेकी हमारा रेकी क्या आपा वत्तुआ ग्वाजनगर तेजी में किल्ली तो हमें वास्ता माँ ये दूसरे फैक्टर और कने गुड़ा माँ ये चीज़ ये कने कि मैं शार डेवलपमेंट भी आर्च फैक्ट्री भी बायदे ये चीज़ दरो काउंट करने भी अच्छा देखिए जोशी मतलब ये करने लोटा के ग्वादर डिस्ट्रिक्ट का शोमा क्लाइमेट चेंज सरा कार करने गए
او شما ای وادی کجام کار کتگو کنگاینگا گوادر ڈسٹرکٹ ما انی نوکے کار میں ایویتا کہ یکی وہ ہمشی سی لیول رائسرا ما کار ہیں اور دیکھیے کاری ما کتانی ریسنٹلی آشی کہ میں کہہ رہا کلائمیٹ چینج اڈیپٹیشن اسٹریٹجی چی بیگ لوٹا میں کہہ رہا میں ایریا ہستا رولر ایریا ہستا بل بھی کلانچ ایریا بے بائیں یا کہ یہ میں جیونی بھی پشکانے یا کہ پسویں پلیرییں ادا میں چاہتا آپ والا مکار کتا ای میں لوکل پونڈس کے ہستا بزن اوٹک گشنے ماں یا تالاب کے گشنے ای میں علاقہ کلائمیٹ چینج اڈاپٹیشن والا بلائیں رول پلے کرنے گا بلے چو چمہ نہیں آئے گا کہ ان سائز کسانے تو میں ہمچی سرا نکار آئیں ہمچی سرا کار کتا اچھا شما بوشے کہ شما نوکی ریسرچ فائنڈنگ چیا میں نوکے ریسرچ میں کہنے گی انی سی لیول رائز والا تنی میں یہ چیز چاہ رہی ہوں کہ مختلف پنچن شش فیکٹر ہستن گوادر سی لیول رائز ہستے ماں آئیڈینٹیفائی کو تکن تیاب دیما ہے آپ درائے انفراسٹرکچر ڈیمیج اور اسی انفراسٹرکچر نبے کمپرینسو اور اسی علاوہ ہستے لینڈ ڈیگریڈیشن اور کسانی جاگہ لو لائنگ ایرین کے آپ درائے کی دوسرے فیکٹر میں چاہتے ہیں اور ماں یہ چیزیں کرنگی کہ ہائیڈرولک گریڈینٹ کیلکولیٹ کرنگی پورا اشارے آئی واسطہ ہمارا زیادہ زیادہ ویل لوٹی زیادہ زیادہ بور لوٹی تقریباً 150-200 تو میں اس طرح کار ہیں اسی اچھے ہمارا معلوم بھی شعر ایکسرا میں کرنگی بیسکلی عام الفاظ میں اسی اچھے ہمارا معلوم بھی کہ زمین چرے آپ کو یا اٹھتا تھا پرچہ بڑھتا کجام جی میں جا لیں کچھ تو آئے گی چتو رہو گے یہ دوسری چیزیں ماں ہستے کریں تو ماں انی یہ چیزیں چاہ رہی ہیں کہ میں یہ سینٹر پارٹ یہ کوانے آبادی تو لاتی جا گئے کار مکوتا اور ماں ہمیں دیتا کہ بیزا ادا ہائیڈرولک گریڈینٹ بیزا آپ نہ رہو گے پرچہ ہمشی سرا ماں نکار ہیں اسی میں مزنے پدہ شک میں اور میں سائمولیشن ماڈل بنائے نے سائمولیشن ماڈل اسی کہ انی سی لیول ہیں کہ تو کہ میں 0.5 میٹر اگر اضافہ بکنے گوڑے 50% ایریا میں ہستے اننڈیشن ہے یا فلڈنگ سرا کہتے ہیں انچو یک میٹر بکنے چنچو کہ انچو یک اشاریہ تو یہ یک ریسرچ ہے اور ماں امید کرنے کہ دیم تر ادارے ہیں امید کرنے یہ کارا بکنے گو اچھا شما ریسرچ واسطہ فنڈنگ لوٹی شما یہ ریسرچ چوں کنگا ہے شمارا ضلع انتظامیہ جی پی اے یا کہ جی ڈی اے یا محکمہ ایریگیشن ہے یا بین الاقوامی ادارہ ہے شمارا فنڈنگ کی چیزیں کو تھا یا نا ان وجہ ماں کار کو تھا پاوتی ویلا کو تھا وتی علاقہ واسطہ کو تھا مارا سپورٹ داتا میں کمیونٹی ہمارا سپورٹ داتا میں ادارے ہیں اور بھلے فنڈنگ نویتا ایون میں لوکل ادارہ ہستا مثال آر سی ڈی سی ہیں یا جی اوز ہیں آیاں بھی ہمارا ٹک ٹاک مطلب کومک کو تھا گو امرداری کو تھا سرپدی داتا ہسٹری آپ بیان کو تھا کوانٹیٹیو ڈیٹا بیتا میں آیا میں شیئر کو تھا کہ چوں پاسٹ بیتا چتوں آئیں دیتا پاسٹ ہوتی یہ علاقہ ہے باقی تنیگتا ہمارا آوڑے فائنینشیل فنڈنگ یا یہ چیز نویتا یا ریسورس فنڈنگ یہ چیز نویتا اور دیم طرح کے میں کار ہستا آپ بغیر فنڈنگ بیت نہ کرنا تو ماں کوشش کرنے کہ وہ طرح ان کولابریشن کار بکنے دیم طرح اچھا تب دیکھیے جو اسٹے بھی ہم کریں لوٹا کہ آیا یہ جو کلائمیٹ چینج ہے شاید گوادر رستے آپ متاثر کو تھا کہتے ہیں لوگوں تو آپ بھی ہم در کے چمگانی شکل اور آیا یہ چیز دیگے ملک کا یہ چیز ہستے کلائمیٹ یہ والی چیز ہستا ہے یا نہیں بالکل میں دیگے ملک میں ہمسائق بے با بنگلہ دیش ہیں انڈیا ہیں آؤدا ہستے ہیں پدامہ کا وہ دیر تر برے ہیں مثال طور پر نیدرلینڈ ہیں آبی وینس ہیں اٹلی ہیں آبی پدامہ کا وہ انگا دیر تر برے ہیں یو ایس اے میامی ہیں فلوریڈا ہیں لوئزیانا ہیں کیلیفورنیا مختلف جگہ ہستا کیلیفورنیا مدنی کوسٹ ہے مدنی اسٹیٹ ہے آئی مختلف جگہ ہستا آؤدا بھی ایشو ہستے ہیں تو یہ یونیک نہیں کہ میسرا کب تھا اس یہ اسکیل بعض میسے میں اور میں واسطہ سکہ گئے یا آپشنیں واسطے مزنے کہ بعدیں میں نالج شیئرنگا چاہیں آئیں چاہیں بعض چیزیں والا سکت کریں واتی ایکسپیرینس آئیں گو شیئر کت کریں تو یہ یک وین وین سچویشن ہے بھی تو یہ پورے دنیا یہ چیز ہستا اور گوادر بلے گوادر سٹی زیادہ ورنہ بلے مثل پشکان اوورلینڈ فلڈنگ بہ گئی آؤدا ہستے تیاب دیما چیزیں گئی گانزیں ہمیں بڑے دیما چیزیں گئی سور گنتریں سور بھی ونڈے میں سائے نیمت تیاب ہیں سوروں عراب ہیں ساک زمین چیرہ جو آپ درائے گی پوشتا چیزوں
سوراس تیابیٹ کن گئے چونکہ مزنے تیاب اصلیں نا پیش کن گئے تو سورے ہوں سچویشن شوق نہیں یہ حوالے. اچھا تو ہمارا یہ بوشگو کہ آ گوادر تہا یہ جو ادارہ ہستا جیسے جی ڈی ہے دیگے ادارے بابا یہ مسئلہ ہے کلائمیٹ چینج یہ چوڑا زیر گئے تھے منیلا انی کے نوکیں ڈی جی صاحب کا شفقت شاہوانی صاحب تو اسی حوالہ باس کانشیس ہیں اور سیریس ہیں. کمپیریٹیولی ماں چاہ رہے ہیں کہ ینگ ہیں اور انتھوسیسٹ ہیں فیشنیٹ ہیں یہ حوالے ہیں اور ماں یک دو مطلب ملاقاتم بیتا تو آئی رسپانس بہت پوزیٹیو بیتا گا. انی آئی یک ٹیم ہے دو ٹیم بلکہ دو ٹیم من جانا کہ انی آئی اسے لوٹائیں تھا اور ہمیں حوالہ کار آئیں مثل اسٹیک ہولڈر ہیں اعتماد زیرک اور اسی علاوہ سے ای آر ایس سروے کرائیں تھا انی واجہ تو منیلا شفقت شاہوانی صاحب یک امید بیت کا یہ حوالہ ہے یہ کارن بندات حوالے. اچھا چشکے تو ہوتی اپن تو بعض آگا جتنا کلائمیٹ چینج حوالے تو بعض سر پدیدات واٹر ٹیبل حوالہ بھی یا کہ دریا لیول حوالہ بھی یا کہ کجا بھی حوالے تو ہم بہترین طریقے نہیں تو ہمارا میں گوشدار کو یہ چیز سے بگوش کہ گوڑا اسی سولوشن چاہیے اسی وجہ سولوشن اسی کہ اسی سولوشن مختلف اسٹریٹجی کا ہیں. اولی اسٹریٹجی سے ماں باعدیں ڈیٹا سا انویسٹمنٹ کریں ماں مثال طور پر ماں بلوٹیں کہ ریلیٹیو سی لیول رائز میں کرے ایکچول چی آئے گی ناسا داتی وہ تھی سیٹلائٹ آچیں نوا داتی وہ تھی سیٹلائٹ آچیں بھلے اما کے ریلیٹیو میں ماں وتی گیج ذریعہ یہ باعدیں معلوم بکنے. اسی علاوہ ماں سائمولیشن ماڈل بھی بنائیں تاکہ ہمارا پرابلم ڈائگنوز بھی پرابلم اسکیل میگنیٹیوڈ چاہیے آئیے چی رن پدا ماں ڈیٹا کے انویسٹمنٹ کریں آئیے چی رن پدا استے ماں مثال طور پر ڈیٹا انگا فردر ماں اسی انگا ڈیپتا رہاں ڈیٹا تو کو ماں ہائیڈروجیولوجیکل ماڈلنگ کریں کہ یا آپ میں زمین چی رہے گی کجا در آئے گی کوئی پرچہ در نہیں آئے گی. اسی علاوہ ایکویفر مختلف پیرامیٹر ہیں زمین چی رہے آپ ہوتی ہے میں زمین تو کے مختلف پیرامیٹر آئیں گے اسٹوریج کیپیسٹی میں ایکویفر چاہیے ہوموجینیس ہیں اگائن مختلف چیز کہاں ہے یہ ڈیٹا کے میں کہہ رکھا ہے چنچو تیزی میں زمین جالا رہو گی یہ چیز بھی مگن ایسا انفراسٹرکچر ہستے ہیں یہ ریٹ آف سبسیڈنس مگوشیں یہ ڈیٹا کے میں کہہ رکھا ہے یہ ٹیسٹ کے میں کہہ رکھا ہے گوڑا میں پالیسینس رہا انویسٹمنٹ پکنے کہ ہما پالیسی مارا بنائیں گے ڈیٹا ایک میں ڈیٹا ایک میں گراؤنڈ میں سوٹ پکنا آئیے چی رن فدا میں انفراسٹرکچر نمبریں تو چیز بعض بہترین نہیں مرا ہوں اور بیت کا خدا نہ کاستہ یہ چیزوں ماں ہوتی زینہ بکنے ٹو بی ویری آنیسٹ بیت کا ہمارا پلان مثلا ریلوکیشن یا کہ استی ادھیگی انچی چیزیں کرنا کبھی یہ بھی پارٹ آف دا اسٹریٹجی ہے اڈاپٹیشن ہے. تو یہ آخریت دیں آرٹ کور انجینئرنگ کا ہے نالج شیئرنگ کا ہے اویئرنیس کا ہے کیپیسٹی بلڈنگ کا ہے یہ آخریت دمش ہے وانچو بیتا تاریخ تو کا بھی. اجی گوشدارو کا ہماروچگی میں مہمان جیالوجسٹ اور کلائمیٹ چینج ایکسپرٹ پذیر احمدہ کے مروچگی میں کہ جو ہم سوال تھا کہ کلائمیٹ چینج حوالے کہ چوں کہتے ہیں وہ لوگن تو کا آپ کے اوشتتے ہیں اور کشے پدا آپ لوگن تو کا کہتے ہیں وہ پدا نیچے رچ کہتے ہیں میں جو ہر سوال تھا پذیر احمدہ آئیے پسا داتا امید کرنا شمارا مروچگی میں یہ پروگرام دوست بھی تھے اور منا اجازت بھی دیتا وہ یک دیگے پروگرام یا اللہ باؤٹ ہے.